هذا اليوم الثاني في رحلتنا بالسيارة من السعودية إلى دولة مدغشقر في جنوب شرق أفريقيا. نزلت مقطع وقلت نبغى نسمي السيارة اسم فخم، أكثر اسم يجي عليه لايكات هو الاسم اللي بنختاره. طبعا للأسف أكثر اسم جاء عليه لايكات اسم عابر القارات، واللي كتب الاسم حمادي. عزة، توافق نسمي السيارة عابر القارات؟ ايش الاسم هذا؟ مرة، لا، مرة اسم مو حلو. وسام، توافق نسمي السيارة عابر القارات؟ كم لايكاته؟ يمكن مدري 6، مدري 5، مدري 7. صراحة اسم مو مقنع، تعبان. تعبان ها؟ ايش الاسم هذا؟ بايخ بايخ. من قال لي ما في هذا السؤال. اسم عابر القارات حلو ولا مو حلو؟ ممكن حلو. وعشان ما نظلم السيارة وفعلا نختار لها اسم فخم، ايش رايكم؟ نسميها عابر القارات؟ لا لا لا.